Evar baş binerin heja u xoştivi binerin badinan sad binerin evara badinan xoş halin cara kadiye mu ingeş nefi kudu jibu peşkeş kerna barname havaya rojana evara badinan bineran va kuin zanan ku av barname rojana rad bitin mevandariya kasana ki yana bejin çen kasana bu ve kelveli giftugu ek bitekren ku au giftugu çe ya roje bitin ya anja gredai bitin pezanin mevani me ya roje bu peter hizmet kerna havayen heja u xoştivi u gencen zor baray swatrfanen zor heja Evru kam rabu inne mevandariya du mamustayin zor bares mamustay zor bares kak Şerwan Beşar Seruke yana gare yawarzişi ve her vasa mamustay zor bares kak Ahra Seleman harikar rahenere yana gare yawarzişi. Anheya khudi baba temeye Evru ka del ser yana gare bitinib gishti yana gare u bejin kare yana gare bu varzişi yana gare u ser kaptinin ve tumarkri yana gare u habuna yarikerin Xodan şiyan u şaraza yana gare hemen demda embejin et çare serkirni u an embejin çeykirna yarikera ku bu embejin berdevam minnet gelda Çeni psiyarın diyen ve kiva anahi ya xode me hazır ki ne de el her du mevanin meyin barayz heyne kirin. Hinin heja u xoştivici şeyne preyavan jumara evin serşaşa medyar hin peyvendiye mevken sabaret babeti. Her psiyara kahava hebitin hinib gehinneme. Le ve kemi cerade da xaz şebekem ku her barize ki peyvendiye medket bilaj babeti derne kevit bu ve ki babet pıtır bete xemlandin u pıtır xizmet kirna ta xaverzişi bgişti bete kirin. Mamustayın zor bereyiz kalk Beşar u kalk Arasin her du gelep xeradın sersera serçava evru kebu evara badinan. Zor spas Zor spas zor du spas bu. televizyon yapadığına sat kadar Zor ki zor mevan spas. gidin veren. Zor spas gelep xeradın. Mamusa da spik es bir rüzbaya Cenab-ı Hava her du gatkem serkeftina yana hava. Bu xula planaya bu herima Kurdistan'ı el hava u el hemi ve rezivana bir rüz biden. Hivye ve ne serkeftina ayki biden videmi de serkeftinin verdevam bin inşallah. Navê xwe navê destek kargeriyana gare û destek rahînere û yarîkerên tîma Tapafê û Cemarê yana me spasiyên xwe arasevetin ku erkelvêre mêvan kirin û zor spas. Zor zor spas. Mamusta Beşar Emeş Cenab-ı Te desbib keynen bejin yana gara tabiri her yana ka hebiten yan her tişteki hebiten viya bit piştevan hebiten ka ki de piştevaniye ket ka de çawa qonağın xu darbas ket ka de çawa embejin çitet nava yari kere da yari kere da yari ya keten encam deten nava embejin heker xu lek hebiten çawa pişik dari ket heker Cenab-ı Te mebejiten ki piştevani hewaya ve piştevaniye Çendet az daya erit az te pedvide ku evruke varzışıl cihani vişe veya embejin xodan navu denk yan çavaya. Akit valla her varzışı her yan ne keçir bit piştevanek yan kesek he bit piştevanil ipket. Bel. Bas yamel Kurdistan'a yani ya diyar ev yaşkara ku yan etme ser hükmet evene ku hükmet piştevanil etket u harikar yavan ket. Bel. Bervan kavdan et yet ef sala buri da u hükmet harime keftet da ef vasay aburi ne dürüst peyda bu yani gelek tesir gelek kefte ser vasay yana her vaki hemi takhidi şerihidi Bel. tesir yana jahat tekerin. Vera ve cadde minit yana kupşet yani seraderiye biket de çoğu kadar basket ve qeyrana da vet xub gente dek layan anda cihatet yet jder ve migrati hükmeti ku harikarib ket çünkü ber ku mugutete hükmeti vas hükmeti gele gele kategorin imkaniyat naman deşe dağma berdam ket yaşte her jar ve ca ammayın ve ku nadijik nadigara emşayın harikariya barres kawa Abdullah Piştevanil mekru hatet gelme u neziki me bu u me ferj dit ku ve ku kene serüge fekriye yana xum evijik yani piştevanil ka baş mekir nabnete baş yani bas vü bir şekil mekir ku emşin münafse bkenu çinat münafse da darbazi planaya binek ev piştevanil kirba admetet efsala da vü zorofi u imkaniyatet gele gele ki kem gele gele ka bzahmet bu em münafse bken yani şlaya hikmeti ve efsala yani dağım gele ka kem bu. Zor canım. Mamusta الولاتين هر پیش کفتی ام بیشین تایبت الولاتين کو ورزش افروک هیا ام بیشین لی پیش کفتی و بو اساس و سمبول اکتی دا دیبینی کردی تایبت جه خو گلکی هی یعنی وقتی تو سکی نبتنی حکمت دی پشتوانی کرد بل هول گلک ولاتا هر یا بو ام بیشین ده ها تک بو کردی تایبت پشتوانی لید کتن بو چی حتا ویگا ویل هری ما کردستانی کردی تایبت اف ام بیشین بو عرب خو و ندید یکو هم او جیلی مستفید بیتن و تمام دم دا ورزش باشه رویه ولاته ویجی پی پیش که بیتن اوه خمساریا که خمساریا
ام بیژین یاری گریه کو ای پیش کفتینه خمساری یا دسته یا یاری ام بیژین یانه کو پیش کفتینه چه یانه هوا بیانه ام بیژین هر یانه کدی مهم بو چی کرده تایبت خلوی شریحه ناکت خدا دست بگی گوده تا یعنی ایان مل کردستان و عراق گشتی یعنی خرا که بسر حکمت ایوان یه بسر وزارت که بسر یه دزده زور بیا حکومی بر والا تسر بحکمت ایوانه ابسر حکمت ایوانه بس یعنی اسهمه تین دنه یعنی کرت تایبت یعنی تبشول کن یعنی خزمت آوت کن یعنی دبنه اشتی مسکا یا تجاری یعنی شورت ده تکرن یعنی مستفیدن یعنی یا نه مستفیده و کسی تداشت کرد مستفیدن همی کس لویرت مثل ویره ایت ما مکتت بسر حکمت و نه حتی اونو کس و دیمای که جاخته کفت حکمت کتت وی قیران ده محاوله کرن که اوا یانا هر یانک یعنی بیت طبعه یعنی کرتا که تایبت ای کبیت لخوب کتا خدانو یعنی حکمت وابن یعنی او پره وابن او ایداره بکنو یعنی اشتی والات اوروپا یعنی استفاده لی بکن بيتا مساكو تجارية يا برفرة يا مظن نبس مجال ورزشي ده بلكي خود تسويقا بزاعت ودا اينانو برنو ياري كرو بنية تحتية نادي چكت افخرك يعني ده زفرت بو اوي كسي ويتت خولت كتا خودن كرت طيبة ده غالك استفاده لك بس بابا چه بو بجمتا حكمت فيا غيره داي حكمت اف مجال نبيا يعني اف ندا يكو كرت طيبة فيت دس خوفا بينيت فيا تجنة نشيا والغيرت فايانا بله کاک آرس از یه بسیار جناب ده جیکم هر چند تو هاری کار یا راه نری بس اتمان دم دا ورزشوانی وش ورزشوانین ام بیشین بر نیاسین باشه لدو که هکر کرت تایبت خو الوی ام بیشین تخیب کت خودان تو نابینی دی باشتر بیتن اکید باشتر بیتن اگه بگوید دوی بسیارت ادا بری بگوید از شما مستاسی در شروان کری بران بریارت نو یعنی جیهان دی بینی افه اکود بیشن بازرگانونو شریکاتونو خلوایانات یا خدا نه اکود بیشن جمهور و افتی تا پیش تماشه یاریت واد کتن دهات که هر زور مزن بوایانا جد اتن الویرم کردستان اکا بیشن چه یاری گهت ما جمهور نه تا پیش که مثلا پارکی دفع ده تو که بیت پیش یاریا الویر حکمت وگره ده هر یانک چاوی ده منتل حکمت دهات یک حکمت داته کوبشت لیاری کری صرف کردن چه موجه بید چه اوه بید یعنی چه و کس نینه مثلا یعنی کردستان بیدم چه و خود تلاعه بید کشلوه نه که کبشن یه تای بد و بید چه و خورات بید موجه بید تلاعه بید اوه نینه الکردستان عامتا نینه اوه جا ایلا شخصا که مول دف خوب بید دف خوب بخش خوب بخشک بید خولیب که دخدون وک ماموستا که و اف سالات ده هات یا خوب بیشن وک خوب بخشک گلمه ده هات یکو دعمامه بکتن و موچاب دین لعبه هکر مثلا او نواد با چید بید اف انجامه نبوان که افرکان بوین قارمان مثلا قارمان ات افصال درجه که بوین قارمان چید بید اف نبوان ناحیه مادی و گلک مهمه بویاری کری ناحیه معنی و نبس که و یاری کر که و که امراه نه ام بیشنه مثلا تمرین ها بدهینه پرایگا تمرین هم پرایگا من ده فریق سر کهوید بلکو گلک جهاوه یاری کر بخواه گردد مادی معنوی افخر بیاری کری هانده رگه که پیش کهوید زور جانه کاک آرست ام بیشین هکر جنابی تا بحث وی نخشه کت او نخشه که هوا دان آی بو وی خولا پلانه ها به حریم کردستانی و هوا سر کفتن ابدز و اینه هکر جنابی تا ما رون کرنه که بتا سر وی نخشه چا و هوا اف نخشه دانا حتی هین بگهنه وی آستی اوی که بگاوی ابدز هوا به حاطی خودی از بیشمت هر دست بی که نت اف سال دا بو که اف نخشه مدانا پار دا بو پار ان پلا درجه دو بوین من نخشه دانا وک مجموعه کد بیشن مجموعه بوینه کارگیری یا نه کد بیشن دعمه میکریه به کد وی گروپی که دارم شیم بیشن گروپ اگه بوه ما پیک و کار کریه که هم شانش پلا دو بینه پلا ایک و افصالش دا همان اف یاری کره بون یاری کره دو یاری کره حتی سه یاری کره ما اضافه کرین از گلیانه و هر نفسی نفسی ما اکد بیشن ما خواستان دیه و ما زحمت کشاینه یاری کرده هر وسا کارگریان هر وسا که امشین اوه پلانه روش بروش پیش پیش بخین ولو بدایتشی ام کتینت گلک آستنگا دا و نخوشی دا او جی که افصال دا اکن بینند وی وضعی دا وضع مثلا مادی و حکمت کتت وی قیرانه دا گلک کارترین سریانه کرن
یاریکار حتی سی چور مثلا مانگی گاد بموچه بو هکوک یک بیجن وک خو بخشک یارید کر تاتن و اتفاق و مثلا گلمه کری و یاری کری و اتفاق گل کری و امنیزی بوینه یاری کری نه بس که مثلا ناحیه بس تمرین دا و ساعت دال گلمه تمرین کرد جدر ویجی یا یک بیشن جدر وی یاری گه جم هر نیزی که یاری کری خو بوینه و ام بوینه پیشتوان بوی که هر بردوام یه بدتا سرکار خو و ما بردوام بوینه جی سروی کاری حتی همشین روش بروش انجام ما باشتر لبین الویری از دید تشتگی بیشن که از حقیقی نخوم براستی که رول کابتن خالد موسای که وک راه نره یعنی الویری از شم بیشمتا روله که هر رمزن ادویانه ده بو که او شیایا وایاری که را خورا بخوه گیره دادن بخوه گیره داد چه نبس که تمرین که ساعتا او تا ساعتا دا تمرین داد فریقی و واجبات لعبی بده چند دا گرنگم بیشین که راه نر وکی حواله هی وکی برای بجمت... اکی بیتن گل یاری زان اشین بیشمتا چون که نه وکی جنابی تا گوتی بس بله. دم جمعه رو بیتن اشین بیشمتا چه زده تر نشوی اخفنه وک بابا که برای گل یاری کری جیایا گل اکی یاری کر کتینت کودانا دا کتینت نخوشی ها دا نه بس که مثلا که تمرین کت کرد نخوش دا آن تابع نادی را کت کرد نخوش دا بلکه تو مالا خدا کت کرد وضع که مثلا یه مادی دا ای درونی نه آرام یه مادی الو ویر هاری کاری هایی کرد یعنی حتی هات یه ناحیه مادی و ناحیه معنوی و هاری کاری یاری کرد که یعنی وک اکد بیشن جدف خو وک تا که کس یعنی جدف خو هاری کاری یا وی هاری کریه یاری کری کریه تا پشت بردوامی بدتا کار خو تا پشت روش بروش پیش کوید ندیر کوید یاری گه هز بیشم هکر اذا نبا و رأی من شخصی دا هکر اوی شخصی هونک چه راهنر هونک نه ها با معلومات یعنی هکر هونک رو باید چه بید گلک یاری کر دیر کد باش یعنی زهر جانه نامستا شیروان چند تشتکی ام بیشین نه شرینه یان یه کریته یان نه جوانه که حتی یاری کرب کبیتت بند ضغوطات تو صوی عنی ام بجین مادی کبیتت وضعه که گلکی نخوش دا و لانه پیوندی دار آگه داری سر نبیتن یان معنوی کبیتت بند ضغوطات تندین مازن و که یاری جبیر کتن هر جبیر کت که بو چت کتن یعنی افا کنگی دی افتشته هینه چاره سر کرن دی لانی پیوندی دار گریدای بیتن پی یاری زانی به چون که دهات گلک والا تا برو که هین یاری زانه هین چه تنو زانن السر ام بیشین دست و پیت یاری که را هنده گنجا ویت دن گلک والا تا نو برو که خیروانا جین کنگی دی هزرکا درست ساخ و سلیم ات برجواندی ها یاری کری راه نری و سروک یعنی و حتا دیمای ات تخاورزشی ها گشتی دا هیتا کرن تو بین هنگی نه تا جبا چکرن وقتی یانه بچه که تایبت هبید یعنی بسانید بری موسم آنورز دست ببکت او میزانی دانایی دل سر میزانی شور کرد برنامه خود دانید گل یاریزان اتفاق کرد در اندخالت گل کادری راهینان اتفاق کرد که او من اف مبلغی دل سر بشور کم اتفاق آمد گل و یاریزان هنده هست وی مبلغی بو حیوانه بو کاغیره بسته بو هر چیزی یعنی تا هبید مادم تا بجه نبید دسته تا دا نبید تو برده لیویا حکمت حتی میزانی حکمت حکمت بتا شکی صارف کرد ده که ماسی خلل ده هبن یعنی مشکل ما جک دست بکی اف خلل با یعنی من گل یارزان هم اتفاق کرو من گوته پارج نین اینو جامعه را یعنی وفا و ولا یعنی یعنی فیری بسیار خود خلق این دن جنابه تا بحثی یارزان ها کرو بپاره کش یارزان ها دید گلتا بید بپاره اره یارزان باجه ریتا کره باجه ریتا کره داد گلتا یعنی یاریگره که بیانی هکر هبیتن جیم بیشین ده چه فرقی نا و اینا با هر دو گاده هبید گود گلتا کار کرد بابا هی وکم مشکلی نه دو نسته نه چنگو از یو باجه را خود کم وضعه کم همیت کم این از یه تحملی کم بس ای که بیانی چه مجبورت گل من بجید یاری گل مکت یعنی هکر کد جید تو بجید پوی دلی بکت او دلی کتو سری هی و پاری بی برکه بر دسته وی نه اكيد بروحيه تنا كتشتوي اوي كره باجر خوبيت بو باجر خوب كتيت ما اخر كره باجر دو كي بنو خرا بو خود كرو يعني ام اكو قلت يوم البلا دو بين هتنا بلا اوي بياني ني نه ما يك يارزان هاوش تقريبا هش صالات قال ما اشتي هر يارزان ما الرطبه مو جاي والكريت نكيم يدي كيم تر نشي دي زاتر هما نفس هوايا يعني نفس التعامل همان حماسات كار نفس حماسه تشد بيش بو حماس تر جبيت و اوي هش صاله كت قال ما اشتي هش صال جي عمرك يعني اشتو جنج بو يعني بو لوات كر حتى انه كت قال ما يعني نفس روحيته اشتي لعبات كتو تشو لعبات زترنينا تشو صالجنا بقري بس كريا ونا بس مو تشتي ميرزانا
بس ياري زاني ما يخمالية خلق باجر بيت يا باجر مرو بيت يا ملات مرو بيت أكيد وفاء أي ولا أي بنادي أي باشترا والتزام أي باشترا يعني شت حملة بكت بموشا يعني ما أفكر يعني دو سي هاي فكا أو بشت تأخير بون يعني موشا بس هاي فكا دو بشنجيني أو بو ما قلت كاكاوي هذا دفما وخل مكرا خدان وهاري كاريا مكرو سرخو كره واجب يعني حيوانه موجب ياري كره بما دابين كره يعني حيوانه رطبه يارزانه تامين باني بما مش مشكله لي بيدا نبون يعني هاي وكي دايفا تامين بس بشين موجب لوير تامين چونكو بيفيا حكمه تيفا ميزان حكمه تيفا نبو هر دو هيفا سي هيفا چار هيفا تاين دانيف من حكيت 500 اوجك 5 مليون لكن تيرا تيرا سي هيفا چار هيفا جار كي بيت يعني بريفنت شو بس افا بو او برادر هاتو خول ماكرا خدانو بشتافانيا ماكرو يعني موجب يارزانه بيجم حتى نو كاني تا که یانه اینت بجم چه بیدن یانه که دیجه هبیت حتی پلانه پشتیمانین حیوانه به تاخیر موچه خوی اول گیرن مکافه هر یاریه که فایده مکافه خوی اول گیرن یعنی تخراب نه هر وقتی چه چه نبول یعنی گله گله باش من اول دلیل هنده بو که افتشتنه با باور نکه یاریزان پشت بردمه بدت سه هیو چار بو چون کش هیوه هست داره مده سفیه تمرین حتی بگاوه اول حدود پین شش هفت حیوانه یعنی فتره که درجه یعنی کسی نشه بردم بده في في شولي ب ب برامبر بس اكيد تشتكي ابو برامبر دافعك جهابو يعني بوانجك يعني حزاب ابو نادي ابو جرا يعني باكر كمشين افصله ببناء قهرمان تخولا بلايكا كرسانه بل مستعرس راس تمام دم دم جيم بحثي وچندي كر كاد چوا ياريزان هكر ي باجر تبي دي چوات گل تبي بي دليفين هو صادم بجين قيرانين وكيفين بي پاري وهكر يتن بي دي چابيتن بو هوا وكوهين راهنر هكر راهنریه داده ما تو راهنان بیاری زانید که یه باجی رته بیتن و ایکی دیه بیانی بیتن غیران هبیت نبیت بو راهنری کیشک خوشتره یعنی کیشک دی پتر زیتر ورگرید کیشک دی اب حماسا باجی رخو ورگرید کیشک دی بدل جمهور خو باجی رخو ورگرید ایکی بیانیه بلکه از بیمه پیش یاریه از خوشی جینا بینیم یعنی چونکو ازید بینیم اول نه یاری دا مثلا ده یازده یاری زانن از بینم پنج نید باجره من نکردن یعنی بو بجین جمهوری جی هند خوشی که دانیا او بو هوا چوایا خود امان هر حکو تود بجی خلک ما خری باجره دو که جمهور ما یاریالی حسنا کت حس کت خر کرد باجره دو که بن وایانا بکن و حتی ویدی مای که جی جناب پارزگری که حکو بجین یانا دو که کشوا بو و مثلا خربونه کرد یانا دو که بارا بتر یک بجن بو دلخوش یا گلک جماور ریاضی که افچند داد یک کرن طبعا چه پی نویتن هکر یاری کری باجر دو که یج دو که بید یعنی هر جه او یاری لیت کت یه باجر یو بیدن طبعا خوب و راه نریجی و بو کادر تدریب عامدن بو کارگیری ایداره یه مرتاح تره چنکه خلکی ویه هکو بجن یه نیزیکی ویه ده پتر خواستنی ده پتر دلیوی بیانوی و بیتن یه بیانی ده ایتن یاری بوده کت خدا نخو پاره خوی مثلا اوی عقدی اوی تلگل گیره دای اوی موچه اوی تلگل گیره دای که هاتو چو تو نبوی قارمان جی افصاله گل تا گیره دای ده پاره خوال گیره تنو ده چی دشتا مالا خوب حال دادن نه اهمیت بوی بلکو کوریان مثلا کوریانی بیتن کوری باجری بیتن ده چیت بیت مستقبلی بخره افیانه بیتن تری 5 سالیان 6 سالیان 10 سال ویانه مثلا کار بکتن اکید دپتر دلی بیانه و بیت دپتر خمس شوله خو خود دپتر اکوزیشن دپتر کار خود ای رشد بیت اون بر دوام بیدن فاک آرس گلی جاره دی آخفتن الهی تا گوتنی تو دیل دیوانه کامرو و آرونش تی بید بیشن من افروکن فلان یاریزان دید الفلان جهی ام بیشین کار اکت کرد که کار یاری زانیه و دیر بید مثلا گل جاره ده بیشه ناچی بی تو جگاره بکشی ناچی بی تو نرگیلی بکشی و حتی دیمای از بیشم جناب ده دیگشت هین چند حوال دن که یاری زان بن کنترول هوا و بید نه او دمش می رابطه نیتی تبیری خود بشتی هنگی جی بشتی چتمال جی اسرعه ده خوب بین فدانا خوب چاو ده زانی که اوی یاری زانی خود توشی و ام بیشین خلالا نکریه هو تشتكي كوهيم زانن يان جهماتن باوري هر صباحي ورا بكو زان بشتت از درستن تو بيجي هما درستا بله از بيج مت ام اي كم يانينا ام اي كم يانينا الدهوكي وشين بيج مت الكردستاني جي ام بو في تشتي گلك يك بيج المسيطرين سرياري كره خو ابچين مسيطر يعني جبر شهوا چكيل ام علاقاتا
علاقات، علاقات الشخصي، علاقات الشخصي نك هوك دمي دمي تمرين ده دوي ساعات التمرين ده بل كش درفة وك هوالك وك خزانك عند كارك ده يعني زور بي هاري كارا في قاوة أسوك هاري كارا راهاني هوالت منن يش درفة كوان بيك ودر كوي ام بيك وبتشين عردك برين أخاري قالك ده هروسا راهنر كابتن خال موسى ي مصر سيرفي تشتي كوش دروي يوري كريش ديري يوري كري خونه بي ش دروي تمرين قصد ما ش دروي وقت وي شولي بس دروي جي بار بدر مصر نزيك يوري كري حتى ش دروي ام بيجي حتى سربردان و يوكي خو كر تش استفاده لي نو بيني باوري ما قالك يوري كري تاين مع الاسف برخونات راستي يعني برخونات راستي يعني او يوري كار دبيني قالك يوري كار ام ما يديتين جي حتی ساعت دوی شوی سی شوی مثلا یه با کافی ها رنشته این هرگیلیت کشیدن یاد کرد اوه دی زرار گهین تا خوش شخصی اولا ایک دی زرار گهین تا یان آخو چنکی هکر یاری کر پیتی وی راحت دی اوه تشتکی جمهوری مهم بو یاری کری دست دادن اوه تشتکی مهم بو یاری کری یاری کر پیتی وی بهن ودانه پیتی وی حتی خارناوی یا برنامش کری بیت روزانه دوی او دی کنگی را بتوان نوستن گل اکا مهمه بو یاری کری چنکی دی روزا پاشتر هکو هکر ما حتا ساعت دو سی شوی ننوست و هاتا مال و ساعت دو وزش خیر را بو و ساعت دو هاتا تمرینه دا تمرینه خوب بکرد اکید او وی تمرینه راه نری خرید جه بجه دکو بجم درست نا گهتوی نشت ادا کد نشت اول خر تأثیر یاری کری بید بجا اکید اشم از بیجم که هاو یاری کری فوتكات حتى ساعد دوي شافي وسي شافي من تلفو عرضه او دي اول اك زرر راجي انت خو تشنكي اسرو هنارم هكار مديت ياري كريم دروجا سيروجا تشاروجا من هكوت بيجن من بينا كل ياري كري فر هكرو من جوتي مثلا في تشتي نكا افاو دي زرر التك اكيد تك هر مصر بسيرفيري از دي دست شو ياري كري باردا وهندي تشاوازان كو افا مصر السيرفي خلت يات كده يعني حتى في ما آمیر که اکو من بجین کشف گتن وی چندی اوی شویدی هنده تشتید و خارین هنده تشتید خارین من ام بجین نزبان راحت آوی اوی او حتا دیمای ام نگشت یکو بجین ام کردستانی ام نگشت نکو دوی آسته دا کو ما ام فحوصات کن اف فحوصات کن اوروبا فحوصات لعبی کن اول گرینگن فحوصات لعبی کن اول چت اتن دسپیک یا که مثلا قبل من یاری که رکت ام اس هفست الگل کرده طبعا دي فحوصات جاتن قفل مثلا الجهان تاين حتى الاسيا جيت هاي دي فحوصات جاتن الجلفيوري كاري اي افيوري كارنا مصابه اي افيوري كارنا نسخه اي افيوري كار دي شد بردوم يدتا فيونيت في مده دا في الجلمج دي شول كاتن اذخر جريدوينا فير بس بات يونت كردستان دو افانينا صراحه بل. ما افانينا كو ام بين هر يوري كاري كي مهف بس جل جريدو اون من افريكاين نوف خدو اسرو به بین فحوصات ابو بکم عام کو که اوی اصابات نیدن اوی اوی نه بس یاری کریمه یب خودا که اگر من گل کارت یعن ام پی آگه داری زور شنه ما هکر مروف اکی ام بیشن خیزان لیات و اکی جناب در بوتی اکی دی پتر مروف نیدی بیشن مباری اکل گل اگ دا هی کو ام اکید حق المعرفة ام زان اف یاری کریم دلیلی ویشی سر کفتنا دی ماهی که دیره واتش دا اکو جارت اگو جناب دا گوتی هکر اوه دیره ویتش نبون اف دو سال دانت بونه قارمان دست این و خوش ما مستشیروان از باوری ما حتا ام بشین بری دمه که جی هوا یاری گه نبو مانا بسا؟ بله هوا نبو ویگا وی هوا یه هی بله هبو نا یاری گه او نبو ناوی چند جواز یک گلی که هکر تنه بید او تو یانه و هکر تنه بید او تو یانه چند جواز یک گلی که فرقی های من ایکش ویگا وی تعلیمات اتنی یت ربه بری اگشتی ورسشی هر یانه که یاری گه نبید ات بجم سرخالای بارگان نبیت یاریگه نبیت خول نبیت او فریق تینی پشکداریات خولت حرم داد کن او یاریگه نبنان خول نبیت یعنی درجه بودان چه بیت او یعنی بتا حلوشاندن یعنی گل یعنی که دمج کن دیفت تعلیمات وزارت بله بوما وقت تا کتی نبو فعلا فتره که دامه نبو و ام من نشاطت خود کرن این یا ما چا بول یاریگه سمیله بو یعنی سپاسی بو یعنی سمیله و برادرت میت سمیله گل کاری و کاری مکمل برد کرد فتره که بس گله که نخوش بود گله رجا چین ملعب یا جاهز نبو یا نخوش بود هر وقت مویا با هم نشن لیب کین گله جا پشت گول ما تمرین کرن هر وصل زیروانی گله جا پشت گولش کب دسمت کف تانت کب تو وقت خدا پیرز بود زیروانی بود پشت گول دسمت کف جیان لعب گله جا
نداف ما لعبه لكن جالك انا خوش ما فريق شباب انا ابو ناشا انا ابو اخر كارتيك ناخذ جالك ابو بس بشتي ما ياريجا ابو 4 سالات بجم 2010 ياريجا ما يدرس بوي ما فريق ما جالك باشا جالك ورنت كفتني في كوي فريق لوان يا تازا بيجاشتيان يا بشكوجا ما فهمية تاني يعني نك تازا بيجاشتيان لسر أصلي هرم بلانو يابا لوان بلا إيكا يعني بشكوجا نين خولينا بس بامتين تو ده سهياري كره كاميتين امي سر شود كاين بو بو باشا روجا يعني يعني اول يعني جالك دوري خوي تياري جه بيد تشاو شي فريق خو برهف كاين يعني كام تشد بيت اول طبيعي كك راضي بيت اكو راهينر دسا كراهينر بس ام اعتماد برابتر سر شود كاين ياري كره لاوا و تازا بيجاش سر تخين خطا كي افصال ما كان تياري كش شباب ما تخش سر تخين خطا اي كي ما جالك جالكم ما كما افريق انا بو ما ملعبنا بو ام نشم فريق برهف كاينو بشين بشكل يارزانت خويت باجر خو برهف كاين زور جانه سيدا من جناب سيدا بحثي وي چندي كر كو هبون ها ياريزان ام بجين الدس بي كي حتا ديما هين چند كار سر هندت كن كو هوا ياريزان هبن يعني كو ام بچين از بجيم يانا غارين ام چين مهندك اب كرين بو چي هندك نا هن الدف ما كرن ما دام ما افتشت الدس هر يانه كي تشتي خرش خرا گرنتر دنياتا بل هر شو لكي تو بكي دنياتا هبيت هكر بنياتا هبيت اكيد دير روجك اتن تا مستقبل جلی مستقبل تا جواب بیتن د پاشا روجا تا جواب بیت د جاتش ته هر گرین یان ادا او ته بنیاد هبیتن او افریقا کو بجن به خوش حال کو ته یان ما افریقا تو شان دهنه ما پشکو شبن و ملاو هبن و ما تاسه به گشتي هبن یعنی هر اكو بجن الفریج هر خطه کی کادر خو تدریبی هه مثلا وی لوان کادر خو تدریبی هه به گشتي یان هر وسان فريق بشكو جانجي الفيري بشكوج و و و اكو بيجن اعمده يوني اكيد هكر هوتو تو تو هر دو صلاه سي صلاه تو تو بغداد اذا تشور حتى بين شاري كرا يدنتا نهو جا اس الياري كرا جيب جرم هف بس تلقى اس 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 الفيري مثلا خو حتى بلو يعني مودي جيفا اس دي تشبي تاثير اليوني بكام بس هكر هوتو تشو من اف بشكو جهبن ومن اف لوهبن اكيد يتروبون بندست راهنرا يتريك درس روبون كو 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 حتى جهنا مثلا وي امريكو بشن الخط بيش بكن اكيد دياري كرك تا جاهز بيت شنيكا تشم لوري كر لوري كر كي بيارجم كو ني جاهز يعني ني جاهز كو جناب تا بري بيغاوي غوتي اس من اف حصاتين كاي مصابه ني مصابه كاي درس تا ديش دياري كر كو استي وي چنده مثلا اول ویری مثلا دید بند چاف دو نامه دو بیتن ام دزاین آستیوی چنده آستیوی گشت کیره آستیوی باشه ده افروکه شیط خطی کتن و اکیجی هر یانه که ده سال بو سال ده دو یاری که حتی سی یاری که را ده هبن خوب شن پلا اکو بشن پلا پیش بکن دستی ما خوش ام دیوا پیوندی آور گری و دیوه گرنه کاک ملت ایوار باش کاک ملت اگر فرموی شب كاين ام كاك ملات كرامك الو بروش سر چاوز من هكر چك دنگي خوب لنكي كاك ملات الو ايوار باش كاك ملات فرمو ايوار باش سر سلي من سر چاوز من فرمو بيرو بايا يانا دوار كيان بو بخلا نايو التاجي بيروز بيت كرامك يارش مونسارا جيابو بله اری دم اصلا میشه یا نگوره چه اصلا نه یا بله به تمام کشتی که از نامجید بره هم بایی رایی سرید میزین تد ناف یا نگوره به هم تمام یاری کر یاری کتن دست خوش دست خوش کاک ملت من بیشی من ملت اکی دیجی هی کاک ملت کرم که ایوار باش باشتر سر سری من زور سپاس خیرات نام مستا شیروان کم حدیثان کاتن آراز کم ممنون تینه بارگم من چه بسیار نیمیم تنیم من دست خوشی و پیروز با یک آگرم لحر بکات کم و پیروز با یا ما مستخالب موسای جد کم که بجین و پیشوی این کاره که باش بکن افصال و تیمه برف کلانه ها بکن من نویتن گلگ دمه ها ببن تنیم من دویا و پیروز با یا لکم و دست خوشی لکم و پیویا و چند جی بشن سالا دها دیجی ورد دها دیجی ناویانه گاره هر بلند را کنون وشن بردم میبنه کارم کن باش زور زور سپاس به جناب تک اکملت ما مستا هین دیپ همان تشکیل
یاری کن ام بجینت خول دهاتی دا یان دی فرقی یک جیوازی کبیته او دی چوا بله بیتن اكيد هر خوله كه يعني فرق نقشه اكي خوبه دي نقشه اكي خوبه هي اكيد جارا جنابت اما شب خوله بلا دو دو من بري ويقا و ديار كر مب از بجمت زور بي واياري كرا بوينا و مب واياري كرا مثلا بوينا مب بلا دو دست خوبه اينا اينا و همشان بينا بلا اكي خوله بلا اكي دو بگين از شم بجمت حتى دو ياري كرا سي ياري كرا ما اضافه كرينا بلا خلا بلا درجه ایک دو ام سر کتی ناو بنا پلانه اب اکید ده هر اکید بیشن اف پلانه بن ما سر کو سر کار بکن هگر ام کو بیشن اولای ده خره آمتن یاری کرد خوب بدل کن ده ده یاری کرد دی اینین اکید اف چنده ناو بیدن بس با هر اکید بیشن هر خوله که فرقی ها خود ده ده های اکید ده ام اکید بیشن ده کار کن سر کو ام سه چهار یاری گره اگه دیجی گل و یاری گره که مثلا به نناف یاری گره دا که پشین ادوه خولیش دا همان آز پشکدار بیند و خولی دا اگر تو بگاوی چه بید گل خلق بسیار بیتند سری وادا بیشتن ما اف یاری گره مثلا دو سال قارمانن دو سال قارمانن بوش دیاری گره تا بدل کرم مثلا هر یاری کرک بیت گرک جار افگازنده چه بیت افگازنده تین مثلا یه گوتی بوچ مثلا او دو سال ام مثلا اف یاری کرک قارمانن و دی بوچ یاری کر اتبادل کرن الویره از بیجمتا هر یاری کرک اف سالت گلمه دا یاری کری قارمانه و دستت وقت بیجم دستت واد خوش بن بلکو ام پی تی وی باش ترین یعنی پی تی وی یاری کرد نکوش واچه ترین بس یاری کر ادگل مدا مثلا پتر لبه این چونکه امنی تخوله که دا اف سال دا ما پازده یاری کرن ام دید ساله به دا سیه یاری کرن یاری کرده تهنگاف بید یاری کرده دیر کبید مثلا ده محروم بیدن تو پی تی وی یاری کری خود گلته دا زیده ببیدن و دویریش دا ده کنبیانی تا دانان ده بو بارا پتر ده بو کابتن خالد موسای زفریدن وکی اکد بیشن راهی نره ده او اکد بیشن ده پیگ ودا کون بینو ده رین خارل گر کارگیری ها اداره که ده چه آز دا بیت مثلا اندیشین یاری کرا خوزیده کن یاری کرا چه آز بیت بخد زفریتن بو اکد بیشن پیگ ودا رین خارل گر ایدا دست داشت ماست شیروان بو چی ده ما یاری تیتا کرن گیم خلق تیتا بش تایبت خیزانه اندی بینی یانا گاره اف سرکفت نبده زینا یعنی یا نادهوک و حتی دیمای جمعوری گیمه اوه سر چه بود چه بدگرید اوه آستی دی گشتن و روشن بیر یامه هشتا نگشتیم بجین وی آستی که ام بینه پیش و دست خزانت خوب بگرین یعنی جیم بجین هر تشتکی پاره چو سرشنی دشترین بیتا کرم بجین ما برانبر خلکی ورگرد با یعنی بجین برانبری ورگرین اوه تنجی ناهین بود چی خلق ناهین کی تا وقتا گویی یعنی آسته روشن بیام رویه کو دست خزانه خوبی بیا پش اشتم کردستان نگشت نه وی آسته یعنی گلک یا ما یعنی تو خزانه خوبی نی گل خزانه خود نخوره و چه جیت و صاجینن ما تند بیم یاری گاهدو که یا بره و بونده اوج گلک که ما اوج تا برین کنده کی شرط دانه یعنی خر یاریزانش در وایتر بلکه خلق دو که حسنا کرد برخته بس بابا نو که چه بیش نو که و بصالت یاریزان خلق دو که نت کن جمال عبج برفر و یک خزانه خواهد شد پیش چه بیت نورمال بیت بونو که بس وکو جمار بو یان دیتر آن یان مب تایبت چه بیت بار بیرار جمار نبیت بلکه تا متابعه کرد بیت برخدا بیت افصاله میاریگاه که تقریبا جه هزار کسانه هر هزار کس قپاتت بو یعنی تا تو زیادترش هزار اجیک او جه هزار قپاتت بو در و یارگی اجیک گله که دیابون تماشای یاری آمد کرد یعنی به برانبره هکر برانبر هبیت تو بیجی باشتر نبیت هرچ نبیتن هزار اجی بیتن بلکو هرچ نبیت بیتا پشتوانک یعنی بیتا پنگا فکادی هاری کاری کرد نبو یعنی که یعنی بشیدن هندکشتین دی پیپیت پتر راهنان بگید پتر پیت وین همین بو پیدا که بلکه هزارک تشتکی مازنی نبو هر ای کشمه بس وقتی هزار هزارت کن بنا سریک بنا گلک باش اکید اوه همه جوه کارگیری آنه گل یعنی کدوین رابطه که دسته که پشتوان یا پشتوانش دی درست کن ما یا هیجک افصال ما درست کر بو و بو سالات دیا باشتر بید که او سروی بابتی شل کن یعنی کاده دیشین حتی چه حد جماری خوزیت لب کن یعنی اوه مهمه بس تا چه دید او دسته که باش بید یعنی شل بکت یعنی جمار میشه تلبید او ولتش دیا مهم
تو جماري حشتب كت بيت تو حجي كرنا خوب كت دلوا دا بين بين ياريجاي بين بشتبانيل تبكن بس نيجي نمر في برنامج هابي تو برنامج كيداني كمبيوتر سيستم يعني باري دا فعلا او ببنا هاندر ببنا بشتبان كو كو هاري كاري يعني بتكرن بل ما مستحبونا جماوري وكي جناب تبيغا بيغوتي جي هزارا جي خلق هميته ته هبونا جماوري چند بشتبانه كي مزانه كو ياريجر پتر خوب واسنين بوه كي سرکفتنه دست ببينين تد نوا ياريجه هيدا از پود بینم خوشیا یاری او جماره هر اوه خوشیا یاری جماره او جماره جا چه دوید وقتی تا پیش خوشیا که ببینی چی یاریه اول دو تشتم پیگ و گیره دای یا یاریزانی جمار پیش بید یا جماره جا بینید یاریزان خلک باجر رو یک تشتکت کرد یا خوش او انجام آتینید وقتی تا انجام هبن ده جمار جا هبیتو یا یعنی خوشی لدفم خوشیا یاری جماره او یعنی مرد سر جانبی شور کرد گله گله که مهمه هندی مرد به جماری زده کرد گله گله باشتره چون که ورزش خوشی ورزشه نه بس طبا به هر یاری که دیبید جماری ها خوشه ما مستا چوا وکی مگود ما مستایده چوا جماور الیانه کن بیت الیاری زانی کن بیت چون که بلکو گله که یاری کر یه یانید کن لناوی هندکا وکی ستیره کرد نافا یاریه دا لناویو هیت و ناویو تیتا گوهید گلگا چاوا ده یاریزان جمعواری بخو و کنگت کش بروی خود کش یاری گهه دا بید خود گل کش یانه بید دیش بروی هند چنکو وی گفت والات این جیهانه و در دور یاری گرک افرو که هید گل وی آنه صبحی ده هید افروتن بو یانه کادی خلق ده چی سهکته بر شخصی وی چنکو یاری آوی یا پیزه حجی کری وی هی یعنی شیانه نید باشن بله وی خود او بو یاری گری دزواریدن کو جمعواری بخو و گیره دادن یاریگر از خوب که رأی منی شخصیت بیجم یاریگر دوید نبس که آست هبید گله لانه بخواه گیره داد که بشید جمهوری خود زیده کردن و جمهوری بی حجه بکردن یاریگر دبینی آستی بیه باش یاریگر اخلاقی بیه باش بید یاریگر تعاملوی ها باش بید اف یاریگر از بینم او هکو بجن و یعنی اف یاریگر گله تشتید دی اف یاریگر دبینی هر جمهوری که زور یویه یاری کریه بله اف لانه نه ات بیشم یاری کرد دو جمهوری بخو کسب کرد و دو حجی کرنا جمهوری بخو پیدا کرد زور چنه وکو ام بیشین هاری کار راه نری تو چاواتا سحت کره آسته خولا پلانایا با حریما کردستانی تا چاوا دید چندت آز دا بود چند باش بود چو بیتا کرن دی باشتر بیتن همش یاری که هی و یاری کری و جمعوری و حتی دیمای و راه نری و دسته یاری زانه و حتی دیمای خود اما از بجمعت اف ساله دا خولا پلا ایک خولا که گله که پیز بو بجه یعنی جبر چه از بابه توی چه بون که گله که پیز بو اف خولا اکود بجن ایک قناخ تا کرن تو پازده یاریات که هر یاری که مثلا تا نقطه دست دا با ابو تا تعویس مد بو وکو بیتن مثلا تو افرو کب چمت ملعبا خصمی دا بکم نازف ریتا ود ملعبا مدا بکر چکی ایک قناغه هر نقطه که توش دست دی یکود بیشن چو تعویس نا بیتا و ویجا الویر گلک اف خوله اب هیز بو الویر لازمه تو یعنی بحضار بی تو حکو تو شول کی تو کارتا یه درست بی پلان تو تاوی درست بن وک انز بیشن وک ام مجموعه خر پیگ و کارگریایانه و دستکار راه نرا و یاری کر خر پیگ و یکو بشین بجمه دبوینه یک دست و هر مسر و پلانا شول کریه و هم همی یک دست بینو که حتی هم شیان بینه قارمان افصال دا نکو هم صنحه بینه قارمان یعنی گلک اس بوره اس کو بجمه دبوینه گلک دی بجن والله هما گلک یکو بجن شارع عاده نگوهد نولا هما بشانس سر کرد انفلان تشت بلکو ما گلک خود زحمت دایه حتى امشين اف دو سالا سريك دا ام شانس حيات ياري كرني دا دبيجن خلقك دي بيجتن والله شانس بو بيبي والله ما شانس بو اف قولا هتا كرن وان شانس بو اف تشتا هتا كرن اف روك فايدة بو دي بيني دي تخاصتن هكو ام جشنا تفي قونا غادي مو يجي دا بري سي چار ياريا انجامت ما تشتر في ياري جهت ما خر انجام اكد بيجن تنيفا اول دا بحماس و تاکت بیشن اک پشوله که درست و اک دست و اک گردن ما یاری بدی ماهی تینا تشاو تا که بس ما مصاده بیشن یاری ها تا کرن هرچند اصنه یاری کرن و یاری زانم چی
ez de bizim yari de matata kerem te filane yani ne di çenda pez bu çenda şiyan bu çenda zanım fennet kerem o hatta dimay bas mala tel dimay de bizim el dimay be filan yari geri veket gola kata kerem yani et berjavan di o bu çend hel sangan den de he te kerem şiyan et yari gera ve bgişti ne ser encam dana gola ki rast da gol en bizim ser keftin etini tu çend zirek bi gol ser keftin etini bas bu şiyan et yari zani گول سر کپتن تینی تن یان جن بیشین وقتی تو بینی یاری کرد که زیرک او خودان شیانت نوا یاری دا او سر کپتن ابو یاری کری یاری کر تنی چی جاره نشه سر کپتن بینی چون که هکو تو بیشی یا نه تیب مثلا گروپا که گروپا یازده یاری کرد صاحب دا یاری کرد چم خودان شیان بین نشد بود انجامی بدل کردن که سر کپتن بوده بدست و بینیدن الا تو گروپ بی تو شول که بگوه تو هر یازده پیگ و مستوای و باش بیتن دبینی از یه دیاری که دو افروکت بغدامه هشت دیاری کر نسر مستوای خونه و فتشته که طبیعیه ات همیانه دا چیل بیتن نسر مستوای خونه افروکت دبینم فریقا مخر نسر مستوای خونه ما انجام نه اینا از نا بیجم اللهی اذا مثلا کیر یاری ناین کودانه نورت همیانه دا چیل بیتن گلگ یاری هم نادیتی ام نتهجی مثلا تعادل بوينا ام تعادل بوين فريق من جلقه بوشه بس از وكيف بوين من هديتي جلق جارا اس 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 نا هجي خسرت بوين ما هجي خسرت بوين هذا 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 اكيد تشتكى طبيعيه وتهميه انا ضجه زوج ما مستا جنابي تبعكو سيروكي يعني تو چندل ام بيجين في خولا بلانا يا بحري ما كلسان راضي بوي تدي چندت از دابو چند لوازي هبو نبو مجشتي نایاب افا امدلی که این آن افا کریو مزر کفتن این افا ما ایک بم بله پلا ایک بم تطنی نایاب پشت ما نایاب نکریم پلا ایک پراستی یعنی خوره که یعنی یا جوازش نایاب که کارازش اشارت پیدا یعنی ایک قناغه تو دیار یکی چه ملعبا یا خصمی ده بجی تا شانسا که هی تا بر تا سی نقطه اینان افا تا اینان تا نه اینا تو نشه تعویز که افا يعني قال لك اف زحمت بو يعني حركيش ده هر چند اف ساله وضع برابط ريانا يما دي قال لك انا باش حتى رادكي ايك اجتماع خو سحب كش بر وضع داري نشا بردم يبداتي سر اند راجك يعني منافسه قال لك بقوتها وحتى حتى ديما كش اخر لعب جك شش فريقه حركي بو سر يا دوي بطاقه دوي بتنايب يعني هجوي مرحله يعني عندي قوات بو بجافات من تسر شانسی و شانس و پیش بعد دیگه شانسی جلمینی یعنی فریق هر تیوری ورزشی نظریت علمی بیژن هر یاری که تو هر ورزشی که تو بکید و تبی صده شانس گل تبی دوت فایده بی چون تو گل امکانیات و شیان تو مستوی تقدیم که بستندید شانس تنات فریق دی یکی به خلط آبده بو گل اما او گل فایده یه هوا شانس بو بیش مت هر ورزشی که بس یا هوا مثلا کوکوی تو سر که یعنی شانس بو اب بیستش صادم دست و ما هات اول جرم دکتر لعبو بیست صادم شانس گل مه بو گل جرت گل منه بو زنی اول بود چت اتم عفو سر بیشی قدم یا شانسی مثلا دی گل جرت لیر چت ات که آخفتن دی بیشن تقدیم هایی که بله اگه تهندی تپک بول عبگی چی بو ولما پیک چت گل دا یعنی تشو تک دانای فکر بشه ملی لعبگی که اتجاه بدل بو چت گل دا دل بیریم رو بیش از بس هکر تو دی بغده تیمه که تیمه که تو بینی یه هجمات بتن خدان شیان از بس پیکی حتا دیمایی اج دست پیکی حتا دیمایی که افا یش مو فکر رأیم شخصی چی شانس بنده بس هکر دیمایی گول اک حتا کرن اول شانس دی بغده هکر فریقا بران بر یک هجمه چو و کرا گول و چو دل بیره بجم الله بابو شانس گل دا بو بس تو بغده فریقه که خدان شیان و یا هجمات بتن و یک عموده دا و یا دل دار راه هفت و یا دل از بجم چه شانس دگل ویدانی نه فریقه که پیزه و قوات و شیانه کوید کرد حکر دهنه چونت گوله داده بلا یازده بچید وانا وسا ما وسا تا ادویجم اضافه کر بود نه من اذا مسئله علمی نه اذا نظریت ریاضی تیوری ورزشی بجن هر ریاضه که تو که نه بس طبا بی وید بیس صادی شانس گلتا بیده و علمت بیشید نه از ملدفونه چه کریه اکید بجا که تو لعبید که منه تا شانس ویده چی گل اجا فریقه گل اکا باشده چی عموده نده بکن ای کادی بر نزانم چه خلاص وی کادی یعنی شانس گل نین هنده جا شانست گل تا این طبایک بره ما بکن او مسئله علمی نه از وید بینه که از نده فورت بیشم اکید ما مستا انجام دانا گری بسته که گل یاری زانه که بیانی نمونه ام بیجین یا ناگاره ده گریبسته که چی کرد؟ گل یاریزانه که بیانی او گریبسته گلوی چی کرد؟ بلکو سه چار جارا برانبر موجه یاریزانه که باجه رویه
Eve çend el aste yari zani tin tekhare yari keri çend velid ket ku lawaz bibin. Yari yeb dürüstahine ket heker ketin ji yani ha hema ji hati huzura gahi. U temandem da çend şkandı ne bu yari zani yani ne bestini eve ku tu pare ikim de. Belki tu yem istagbeli vişi tedmir tkei. Kit. Çünkü tu yed bişi eve şte başlara belki beru vajişi Allah. biten. أكيد يعني تأثير النفسية يارزاني بيت يعني خو هاد نوچوناوي أستويش در و خرق تأثير تعامل بيت أوي تعامل أوي أفا قالك يعني إدراك خرابة يعني رفتارك خرابة من رفتكات يعني مال فيرا الكرساني قالك تشتت صوتشيفونو يانت ما أفا ويارزان متينانو عقدت باش وقريبا ستت باش وباركي باش ويخو ما إهمال كت بجم يا خلطة أفا ما نكدت سري خدو أز بجم ناكي نسري خوش ده كما إك إيناجك چدید ام محتاج بین ام ایکی بین دواجک ام چش یارزان خو زتر نادینه و چش یارزان خو باشد لینا کن ام گشن اتفاقه که حالا که گلک باشه ام نگشن جب یعنی تشتاک زور طبیعه ام یارزان باجر خو یانا خو که خزمت یانا مکری شپلا دوی نایه که ایک اینا نایب از بجم ام فرق ناخینت با مویناوی ایکی دیه یش در و بید که بی سر بی فرس کن صبای نفسیان تأثیر گلل بید نه بس یاری گه دا بلکه اجدر به یاری گه هشگه که متاسم زور جانم ما مستاعت آسته پرورده دا همه چینه مثلا خاندن گه که دی بینی همی وانه درستایی دهی نکوتن بس دما بیتا وانه ورزشی گل اجارت بیجن اپ لوازی و تیتا گوتن هین چندت گل هنده نکو وانه ورزشی وکی وانه اکا دیا اساسی لی بیت هوا چند حوال دایا هین چندت گل هنده نه این چندت گل هندی نکول الهمی خواندنگه ها هم بیشین جه ورزش ها بیتن و همی پیتوین ورزش کود گل دابن بو اکی بلکو هنده بزحمه سبک جی بیتن سر ملین یاریزانی هم بیشین لپولا اکی دست هاویت یا ورزش ها کری تفاهم اکتشتکی جه ورگرتی خود و گلک مهمه مبخو یعنی راستی ما چون حالی تصانه کرینت گل گل قطاب خانه که اف ایتره بس اوه یب چالاکین ورزشی و کو وانه که گل گل یا گرنگه یعنی دوید بیتن و دانش بس از هندی از سانه مدد بیشم گلک مدرساج دا ما مستای ورزشی نینه ما مستای که دی خولید که تا خدا نیشتی خوب ریوه بد دی ایک جهوی وانه ورگی ده یعنی وانه ورزشی راست جدولی دا هی بس دی ایک جهوی ورگی ده ایک جهوی ورگی ده یعنی ما مستای که دا نجا ورزشی تن کرن که ارنا صاحه ما بردن صاحه و چو ورزش نبید یعنی اوه گلک تأثیر خویا هی یعنی سلبی یعنی بو پاشا روژا یاریزانی و پاشا روژا قطابی جه که ورزش هم بیجین باجیر جه و کارتی کرنا خواه گله گله که مهمه تو المدرسه سر اساس که یه درس فیل که چونکو او یه بیمه مستاز همی تشت درس اول گرتی درس های گهین تاوی او جسوای کتب چی تن نیا نکیب چی تا پیمانگه که بشه عرده که ده برهف بید یه درس بید بس بلا خال ویره یعنی چه بید امکانیات تو تشت همی بو هاد بنا توفیر کرن جگ واسال چوی وزعگل که باش بو شمی گلو پلا و ملعب و هرد مدرسه دا صاحت یا باسکت بوله و ولی بوله و فوتسالا یا قدمت بجم یا بو چی کرین بس با بی آسی نبو یعنی ها وکو یانا گاره چند مفاش پیمانگه ها ورزشی ورگردیه اکید گلکش پیمانگه کلیجا پرورده ورزشی یعنی اوا مگلک یاریزان ها بوینش واره تاتی ندفمه و در دوام میشی آست باجک نبست فوتبوله ده بلکو باسکتبوله والیبوله ده کچکا یا یاری دیتر مگلک استفاده لکری یعنی اکید یعنی مستوای باش یعنی گشنه مستوای که باجک یعنی ویره پیمانگه ها کلیه راهینه ره تاین یعنی تبرینت خود کن یعنی مستوای باش بیت یعنی وکو نادیم استفاده لکن بجن گله گله باشه ماست آراستو چندت گل هندی که ام بیشین خاندنگه که خاندنگه بنما درست این ورزشی بو هر ام بیشین خوین کاره که بینه گوتن بوی که دما ولیتی تا بیت بردستی هوا هر شنه بیتن تشتک ورگر بیتن ورزش که تزرو بیرین ویدو بیت گل جی آ بیتن افت تشتکی مهمه بو یاری کری یاری کرد نه بس بیتن اهت ساحده خوب واسطین تو همه غار بیتن و مثلا تکتیر بیت و مهاره بیت و فلان بیشن یعنی افشولی مثلا کد بیشن یه جسدی بیکتن ساحده قطاب خانه ده علمی نشادتن علم ریاضه نشادتن اهلا کل بگاه بل پیمانگه که بیتن ده زانیتن ویانا ورزشی چنده بین فرهیل سر ورزشی ورگی احترام ورزشی چنده ده یاری کرد اوه گلک تشتکی اساسیه بو یاری کری یاری کر بشتن مثلا پیمانگی که دوام بگتن خواستن پیمانگی که ورزشی بیتن و از افصالش دا حتی سی چار یاری گره که من یاری کرد پیمانگی هنه که بشن قطابیت پیمانگی هنه یه کلیه هنه دویر دانه و مثلا
کار خدا بردوام نل تو ایراد بردوام نل ویریج یه شود کنو یل دف مجی شود کنو او ات موفق نکد بیشتر شود خدا زور باشه ما مستد دائما برب دیم هایی که بچیل از سبب بارنا که مش پیفا دیم هایی که مش جناب تا دست پی کنیم ما مستد شروان هکر جناب تا پیفا کدیم هایی هبیتن تو شکرم کنیم سپاسیا تلویزیون بادینان کین کو افریقا میوان کین ویرا پشیان حتا رادکی یعنی اف گنگشه بکنید دل جماعه ما بیت و دل پشتوان یانا ما بیت زور سپاس جنابه از وقت شخص از بیده تی سپاسی وقت گنگو هم بوان کنید از سپاسی خود هر مازن گهید ما کابتن خالد موسای که اوت ما دو سال دست هاری کاری ما و من گلک استفاده جه کریه به حقیقت یعنی من گلک استفاده خبراوی کریه و شولی بگیری او گله تشتا کوه که بیجن دف مکیم بوینه من از اینه از اکت بیجن من تشنی اکت بیجن از ات بیت هستی مود گه میود گه مواکارا از سپاسی که هر رمضان گهی نوی و پیروز با یاوید کم و دست رید خوش بنو و سپاسی کارگیری هایان خرید کم و یاری کرد خود که ایک به ایک اکت بیجن چاپه و ما چید و جمعوار خوی ورزشی خره و و هر اوه و سپاس یواره زور زور سپاس بها ما مستا شیرکان ما مستا آراز زور زور سپاس بها و که این افرو که میوان بون گل مروی نشتند گل هوا جه سر فرازی و سر بلندیه گل افخران سر چلا بلی بینه نجا خوشتی بری ام خاطر خوش هاب خوازی میبیتن زور زور سپاس یا برادرین خوب گینین که هاری کار گل محقت همی جارا و همی خلکین برنامه گل متوستن برادرین استودیو در هنر و حتی دیمای برادرین پخشی و تکنیکی و حتی دیمای حقیقت هر جار گل متوستین از ناوه وانا گله گله کیم کیم دینم اصلی بورین شوات خازم زور زور سپاس بها و همیا و بینران زور زور سپاس بها و کوهین بینری آمد کن لو ما برنامه بردام اتحبیدن حتی موهین و خلق کادیاوی برنامه ایجیر چاب دیگه خدای مازن دابن بخاطر آوه